توهان وٽ جيڪو سيٽ آهي ته آهي نه ڀلا يار ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي آئي فون وٺندئي وري ان لاء کيسا ننڍا ٺاراهيندئي اڳيان ته جيئن اهي ٽي ڪيمرائون ٻاهر ظاهر ٿين ڪال ايندن به ڪونه موبائل سائلينٽ تي رکي ڇورين جي ڀرسان ڪراس ڪرڻ جي ڪوشش ڪندئي ڪن تي بابا مون وٽ آئي فون آهي پوء ڇا ڪري ڇوڪري توکي معنيٰ اهو مقصد ڇا تنهنجي چوڻ جو پاڻ ۾ ٽيلينٽ نه ٿئي ۽ سيٽن جا سهارا ٿو وٺين ڇوڪريء کي ڦاسائڻ لاء بي حياء ڪيڏو آهين يار رڳو ڇورين جو ڏوهه به ناهي، ڇورن جو به دانگيء تان منهن ڪارو ٿيل ٿي وا قسم سان اهي به ائين ئي ٿي بوزي وري دوست يار جا سيٽ وٺي ۽ وري پوز هڻندا وتندئي وا چوندئي ته اسان ئي مالڪ آهيون سيٽ جا جهٽ کان پوء دوست کي چوندئي thank you دڙيل هئا هڪڙا. پنهنجي قابليت تي اچ نه قابليت ٻاهر ڪڍ نه پنهنجي اندر جو وحشي جانور جيڪو ستو پيو ٿي ان کي مڱيرا کارائڻ ڇڏي ڏي گوشت کاراء ته گوشت ننڍو وڏو سمجهين نه وڏو معنيٰ آنٽيون گوشت کارائي ان جانور کي شينهن ڪڏهن گاهه ناهي کائيندو سمجهئي نه.